ياخشىمۇ سىزلەر؟ بۈگۈن بىز بىرلىكتە قىيىنچىلىق ۋە قوبۇل بولمىغاندەك تۇيۇلىدىغان دۇئالارنىڭ ئارقىسىدىكى يوشۇرۇن رەھمەت ئۈستىدە ئىزلەنىمىز. ئويلىنىپ باktınız mı? Ne için bazı dualarımız derhal icabet oluyor, bazıları boşlukta kapkalgandak duyulur? خەزرىتى ئەلى ئېيتقاندەك، خالىغان ھەممە نەرسىگە ئېرىشىش بەزىدە ئامەت ئەمەس، بەلكى بىز ئۈچۈن بىر ئاپەت بولۇشى مۇمكىن. چۈنكى بىز زادى نېمىگە ئەڭ موھتاج ئىكەنلىكىمىزنى بىلمەيمىز. قوبۇل بولمىغان دۇئالار ئەمەلىيەتتە بىزنى قوغدايدىغان ئىلاھىي قالقاندۇر. بۇنى چوڭقۇر چۈشىنىش ئۈچۈن بىز راھمان ۋە راھىمدىن ئىبارەت ئىككى خىل رەھمەتنىڭ پەرقىنى دىققەت قىلىشىمىز كېرەك. راھمان بۈتۈنلەي شەرتسىز. ئۇ ھېچقانداق بەدەل ھەق تەلەپسىزلا بارلىق مەخلۇقاتلارغا تەڭ بېرىلىدىگەن ئومۇمىي يۈزلۈك مېھرىباندارلىقتۇر. لېكىن دىققەت قىلىڭ، راھىم بولسا شەرتلىك. ئۇ دەل سىزنىڭ ئاڭلىق ھەرىكىتىڭىز ئارقىلىقلا قوزغىتىلىدىغان ئالاھىدە رەھمەتتۇر. يەنى، ئاۋۋال سىز بىرىنچى قەدەمنى باسىشىڭىز كېرەك. چىن دىلدىن قىلىنغان دۇئا ۋە ياخشى ئەمەللىرىڭىز ئۇنى دەرھال قوزغىتىدۇ. ئۇنداقتا بۇ ھاياتىمىزدا قانداق نامايان بولىدۇ؟ كېلىڭ، بۇنى يۈسۈف پەيغەمبەرنىڭ تەسىرلىك قىسسىسى ئارقىلىق قۇرۇپ باقايلى. تاشلانىپ قالغان قۇدۇق ۋە قاراڭغۇ زىندانلار. بۇلارنىڭ ھەممىسى ئەمەلىيەتتە يۈسۈفنى مىسىر سارايىنا باشلاپ بارىدىغان يوشۇرۇن پەلەمپەيلەر ئىدى. بەزىدە سىزگە ئېغىر جازادەك تۇيۇلغان قىيىنچىلىقلار ئەسلىدە پەقەت سىزنى تېخىمۇ يۈكسەكلىككە كۆتۈرۈش ئۈچۈن ئورۇنلاشتۇرۇلغان سىناقتۇر، خالاس. ھەقىقىي ئەركىنلىك نېمە؟ قاراڭ، زۇلەيخا گەرچە ھەشەمەتلىك سارايدا ياشىسىمۇ، ئەمەلىيەتتە ئۆز نەپسىنىڭ مەھبۇسى ئىدى. يۈسۈپ بولسا تورتان تام ئىچىدە روھەن پۈتۈنلەي ئەركىن ئىدى. دېمەك، ئەركىنلىك ۋە رەھمەت سىزنىڭ قەيەردىلىكىڭىزدە باغلىق ئەمەس. خۇلاسە دېسەك، بۇ رەھمەتنى سىز قانداق قوبۇل قىلىۋالىسىز؟ سىزگە ئىلاھىي رەھمەت كەلگەندە، جەزمەن ئۇنىڭ نۇرىنى ئەتراپقا چېچىشىڭىز كېرەك. شۇڭا رەھىمنىڭ ئىشىكىنى ئاچىش ئۈچۈن سەمىمىي دۇئا قىلىڭ، ياخشىلىق قىلىڭ ۋە باشقىلارغا ھەقىقىي مېھرىبانلىق كۆرسىتىڭ. ئاخىرىدا ئۆزىمىزدىن سوراپ باقايلى. سىز ئۆزىڭىز كۈتۈۋاتقان ئۇلۇغۋار رەھمەتكە ئېرىشىش ئۈچۈن بۈگۈن باشقىلارغا يېتەرلىك مېھىر-شەپقەت كۆرسەتتىڭىزمۇ؟